بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی سب ویور خیریت نال ہو دے۔ ماشاءاللہ دوستو، اے گاں تساں ساڈے چینل تے پہلے وی دیکھی ہوے جی، ویڈیو لگی سی جی، فارسی گاں فروخت ہو گئی دوستو، جا رہی۔ اللہ پاک مالکا نصیب کرے، چونی پینی چگنی دے اللہ پاک دے سال میں کرے دوستو۔ ایک اور گاں کل تساں ماج دے نال دیکھی ہوے جی دوستو، دوجن ویڑ سی سو گئی سی ساڈے کول کالی، اس وچھی دتی ہے گاں گبن نے دوستو، علی دیہڑے 10-12 نے کڈنے تے اے وی فروخت ہو گئی ہے دوستو۔ دکھانے دا مقصد ہے ہوندا ہے کہ رابطہ رہندا ہے تواڈے نال، ایک تے تہانوں کافی دوستاں نوں پتہ چل جاندا ہے کہ یار اے جانور چلے گئے نے، آئی صاحب کول سیل ہو گئے نے، باقی دوسرے کھلے نے۔ کچھ جانوراں دی نہیں وی ویڈیو لگدی، کچھ دی لگ جاندی، کوشش پوری کرنے ہاں جی ہر جانور دی، پچھو گاں دے بچے۔ لیکن ماشاءاللہ جانور وڈی گاں سی جی، پاری گاں کراس ہے، سونا جانور ہے، اللہ پاک انہاں نصیب کرے جی، کچی ہے علی 10-12 دے تے، لیکن بہت خوبصورت جانور، تھان چڈے والی گاں ہے، کھلے لباس والی، ماشاءاللہ اللہ پاک انہاں نصیب کرے، جان جو ککھ لے جان، ماشاءاللہ بہت کرم والا ڈنگر، اللہ نصیب کرے جی۔ تے اس تو بعد ایک بلیک رنگ دی گاں کل آئی سی دوستو مجھ دے نال، او بھی چلی گئی دوستو، اللہ پاک انہوں نے پائی رنگ نصیب کرے جی، چونی پونی چونی دے رہے جی، پہنچ گئی ہے جی، اے بھی گاں پہنچ گئی جی، او دی ویڈیو لانے ہیں جی۔ اس تو بعد دلاور پائی اور دی سجاول ٹوڈی اور دے جانور گئے سن جی، صبح دبئی والوں دے جنہ دے ٹرانسپورٹ ہے جی، پنجاب ٹرانسپورٹ والے، انہوں نے جانور بھی الحمد للہ خیر خیر نال پہنچ گئے جی، اللہ پاک انہوں نے بھی نصیب کرے چونیاں پیڑیاں چگنیاں دے جی۔ اے ویڑ ہے دوستو، تہن دکھانے ہیں ساری، اے ویڑ ہے جی، سوئی ہے کل دی، تھن شن ٹھیک سو جی، ماشاء اللہ چوائی ٹھیک سو، مگر وچھی سو، وچھی تے چھوٹی جی وچھی دتی سو، اے بھی پہنچ گئی جی مالکا کول، اللہ پاک انہاں نصیب کرے جی۔ اور دوجے جانور جڑے سن وہ بھی پہنچ گئے نے خیر خیر، آج جنہیں بھی لوڈ کرائے نے جی، باقی انشاءاللہ دوستو تہاڈے نال گپ شپ اگے بھی ہوندی رہندی ہے، پھر بھی ہوندی رہنی ہے، دعاواں یاد رکھیو جی، اپنا خیال رکھیو جی، بہت شکریہ سب دوستاں دا، ویڈیو واچ کردے ہو، لائک کردے ہو، بہت شکریہ، انشاءاللہ دوستو پھر ایک نئی ویڈیو لے کے پھر حاضر ہوواں گا، بڑی ساؤ بیٹھ گئی، انہاں جی اجازت چاہواں گا جی، اپنے آپ اپنا خیال رکھیو دوستو، دعاواں یاد رکھیو جی، اللہ پاک سب دوستاں جنہاں جنہاں جانور لے نے انہاں نصیب کرے جی، اللہ پاک انہاں دے سال امے کرے، نہیں کوئی پریشانی نہیں، ٹھیک ہو گیا دوستو، انشاءاللہ تہاڈے نال رابطہ رہے گا، اللہ حافظ جی، فی مان اللہ۔ کافی دوست جی کمنٹ کردے ہیں جی کہ مختصر شارٹ گل کریا کرو، پوائنٹ ٹو پوائنٹ، ٹھیک ہے کہندے ہو۔ کوئی پریشانی ہوئی تو ساری ذمہ واری ہے، یہ تاری پریشانی نہیں، جی جی ٹھیک ہو گیا،
हवाने सोजा बनानी तो हवाने बना दी ता ही खुल दिया लगियां लगियां पुत्रा मैं एक गां लोड कराना पे पुत्रा करा ला بسم الله الرحمن الرحيم لا اله الا الله محمد رسول الله صلى الله عليه وسلم اللہ پاک اس گڈی نو اللہ پاک اس گڈی دے ڈرائیور نو اللہ پاک اس گڈی چ مال اینو اپنے پیارے حبیب دے صدقے خیر خیریت نال اپنی منزل مقصود تے پہنچائے جناب اسی یہ ویڑ سکھے کی منڈی بھیج رہے ہاں جناب چوہدری ظفر اقبال گجر صاحب نے اللہ پاک انہیں نصیب کرے اللہ پاک دے سال لمے کرے اللہ پاک چگلی دے نے بہت شکریہ جی السلام علیکم ایسا بہت محنت کرے انہیں سوچا کہ تے بول لے ارے تو میری بات پری چلی گئی کٹ لے دا गान फेर के लिया फेर लो फेर मच्छी गांद मगर टूर सी आपने चलो अच्छा तो ले आने चलो ठीक है मच्छी कितने ले गांव दिलाओ ना चलो ऑन टूर दी बेस
ਥਾਣ ਚੈੱਕ ਕਰ ਬਗਾਇਆ ਚੌਂਦਰ ਮੈਂ ਚਾਰ ਥਾਂ ਨਾਲ ਪਰ ਲੈ ਚੰਗਾ ਜੀ ਆਹੋ ਪਰ ਲੈ ਜਾਣਾ ਚਾਹੀਦਾ ਕੈਮਰਾ ਕਿੱਧਰ ਰਹੂ ਉਦੋਂ ਚੁਈ ਸੀ ਨਾ ਨੇ ਥਾਂ ਸੇ ਦੋ ਜਾ ਹਾਂ ਹਾਂ ਬੋਲ ਰਹਾ ਨਾ ਹਾਂ ਲੰਮੇ ਘਰ ਦੇ ਕੇ ਥਾਂ ਚਾਰ ਥਾਂ ਚੈੱਕ ਕਰੋ ਨਾ ਜੀ ਅਗਲਾ ਥਾਂ ਚੈੱਕ ਕਰ ਲਓ ਵੇਖੋ ਆ ਚਾ ਕੋਲ ਨਹੀਂ ਆ ਸਹੀ ਜੀ ਸਹੀ ਫਿੱਟ ਵੇਖਾਂ ਤੇ ਆ ਕਿ ਫੁਆਰ ਨਾ ਹੋਏ ਬਸ ਨਹੀਂ ਨਹੀਂ ਲੋਗ ਵਾਹ ਆ ਲੋਗ ਨਹੀਂ ਨਹੀਂ ਲੋ ਨਹੀਂ ਆ ਜੀ ਭਾਜੀ ਜੀ ਹਰੀ ਚੋਈ ਨਹੀਂ ਹੈ ਨਾ ਥਣ ਦੱਸੋ ਜੀ ਜੀ ਹਾਂਜੀ ਹੋਰ ਦੱਸ ਦਿਓ ਥਣ ਠੀਕ ਹੈ ਗਾਂ ਠੀਕ ਹੈ।